وڏيرا. ها. هي جيڪا زمين آهي نه. ها. اها سڄي تان جي نالي تي آ. منهنجي نالي تي آ نه؟ ها. اڇا. ها. هاڻي جيڪو مان هوٽل ٺارايان. ها. اهو ڪهڙي معنيٰ ڪٿي ٺارايان لوڪيشن ڪا سٺي ٻڌاء ته مان. او اهي سامهون آهي نه. ها. اتي ٺاهي ٿا سگهو. ها. ها مسئلو ئي ناهي. پيٽرول پمپ ڪٿي ٺارايان؟ پيٽرول پمپ وري اوڏا پريان. ها. ها. ڇا ٿيو؟ اڙي ڇا ٿيو آ؟ تون پري ٿي ويهه. ويهه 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 ڇا ٿيو آ؟ ڪير ته آهي؟ ٿيو ڇا آهي؟ اڙي بس ڪر ڇا ٿيو آ؟ ٿڌو ٿي بس نه رو نه رو نه رو بس خير آ. بس ڇو نٿو ڪرين؟ هل رو. هاڻي رو نه. چوان ٿو رو ته بس ٿو ڪرين. هل بس ڇڏي ته هاڻي ٻڌاء مونکي ڇا ٿيو آهي؟ ٿيو ڇا آهي؟ توکي خبر نه پئي آهي؟ ڇا ٿيو ٿيو ڇا آهي؟ ٿوري به خبر اٿئي؟ نه ڇا ٿيو آهي؟ ايتري به نه اٿئي؟ نه نه. ٿيو ڇا ٻڌاء ته نه. شموء ڏاڏو گذاريو. شموء ڏاڏو گذاريو؟ پوء ڪهڙو فائدو؟ ڏاڏو گذاريو ڪهڙو فائدو؟ ڏاڏو گذاريو فائدو نه هجي؟ ڏاڏو گذاريو ۾ ڪهڙو فائدو آهي لاچي نه؟ اڙي پوء فائدو ته هجي نه؟ ڏاڏي گذاريو ڪهڙو فائدو؟ گذارڻ ۾ فائدو نه هجي؟ نه. پوء ڪهڙو فائدو؟ گذارڻ ۾ فائدو هوندو آهي اڙي. هوندو آهي نه ڇو نه هوندو آهي؟ اسان جو هتي زمين ٺهرايون ٿا پيٽرول پمپ ٺهرايون ٿا ان ۾ اسان کي فائدو آهي نه؟ ها. ها پوء ڏاڏو گذاري ته فائدو ٿو هجي نه؟ اڙي قضيو ٿي ويو آهي قضيو گذاريو آهي. مري ويو آهي مري ويو آهي. تون بس ڪر هاڻي چپ تون نه ڳالهائيندو ڪر وچ ۾. مري ويو آهي. مري ته ويو. ها. ان ۾ ڪهڙو فائدو؟ مرڻ ۾ ڪو فائدو هوندو آهي لعنتي ري. اڙي مان هتي پيٽرول پمپ ٺهرايان ٿو روڊ ٺهرايان ٿو مون کي فائدو آهي نه؟ ها. هوٽل ٺهرايان ٿو مون کي فائدو ملندو. ها. تنهنجو ڏاڏو گذاري ويندو ان ۾ ڪهڙو فائدو؟ اڙي هو گذاريو آهي لعنتي ري ٻيهر نه ايندو. ٻيهر نه ايندو؟ نه فائدو نه هوندو آهي ان ۾. ٻيهر نه ايندو ته پوء ڪهڙو فائدو؟ مان قرآن ماريندو پئي. ماريندو ڇو؟ اي ڏس قرآن پاس روٽ هڻندو پئي. اي لٽڙي هيڏي رک تون. مون کي پنهنجو ڏک آ مان ڪٽيندو. اڙي توکي ته پنهنجو ڏک آ پر ماڻهو کي فائدو ته هجي نه. فائدو ڪهڙو؟ اڙي مرڻ ۾ ڪو فائدو هوندو آ لعنتي. نه هوندو ڇو نه هوندو فائدو؟ ماڻهو مري وڃي ته فائدو ته هجي نه. مان هتي هوٽل ٺهرايان ته ان ۾ مون کي فائدو آ نه. ها. ها پوء؟ پوء ماڻهو ڏاڍو مري ويو آ. ڏاڍو مري ويو آ. ها. پوء ڪهڙو فائدو؟ اي قرآن مان ماريندو. فائدو ڪهڙو ڏي؟ هاڻي ته مار. قرآن تي مان ڪٽيندو. ڇو ڪٽيندين ته مان وڏي ڳالهه بيٺا ٿي منهنجا فائدو ڏي. لعنتي ري. ڇڏي ڇڏي ڇڏي. فائدو ڪهڙو آ؟ مان قرآن ٽوڙ ٽوڙ ٿو ٻڌايان. ٽوڙ ٽوڙ نه. پوء ڪهڙو فائدو؟ اي لڙيا پاڙي. مان ماريندو مانء صفا چوائي ٿو نه. تون ماريندين؟ ها. پوء ڪهڙو فائدو؟ اي لي يار. چپل کڻ چل. ماريندو مانء صفا. تون ماريندين نه؟ ها. پوء ڪهڙو فائدو؟ اي لي اي اي. اڙي هر شيء ۾ فائدو هجي لعنتي ري. فائدو نه هجي؟ نه. پوء ڪهڙو فائدو؟ اي لي.